سائين قربان صاحب ڪهڙا حال اٿئي خوش آهين خير زور. سائين الحمدلله الله جا ڪروڙين ڪرم لک احسان مان خوش وان خير سڀ خير خوش نور زمان ڪهڙا حال آهن بابا خوش آهيو خير تيار خوش. خوش ٻيو خير تون خوش آهين ٻيو خير آ. شڪر آ ٻيو سڀ خير خوش آهين خير آ. الحمدلله دعا سائين ڪا جي اسان کي ڪا ڳجهارت ڏيندو ته اسان ڪو شوق پورو ڪيون استاد. سائين ڳجهارت ڀائرن کي کوڙ ڏينداسون پر شروعات ڪنداسون شاهه صاحب جي بيت سان. جي ابا. سائين شاهه صاحب فرمائي ٿو ته ٿورا مان ٿورا مون تي ماروئڙن جا. جي جي. ٿورا مان ٿورا مون تي ماروئڙن جا ڀلايون ۽ ڀيرا ڳڻي ڳڻيندس ڪيترا. سائين سوکڙي ٿي چوي شيرمحمد جي ابا. ته نالو هي. هي نالو. نالو هي نالو تو ڪيو هاڻي نالو ڪهڙو. نالو ڪهڙو؟ نالو هي کي لکي تو ڏنو ليکي نالو. بچي بابا. ها لکي تو ڏنو هار تو کپايو. بچي بابا. ها نالو هي. هاڻ سسئي کي سرتيون چون پيون ته سک، آرام، ننڊ تو پاڻ مٺي ڪئي. جي. ها تو ڪئي هاڻ پنهنجو ور، گهوٽ وڃائي هاڻ هن سان ناتو نينهن ڪهڙو؟ بچي ڀلي ڳالهه ڪيو. واهه ڙي واهه هن سان هاڻ جيئڻ تڳڻ ڪهڙو؟ اڃا بچي سهڻا سائين. وري چئو استاد. نالو هي. نالو هي. نالو تو ڪيو، هاڻي نالو ڪهڙو؟ نالو ڪهڙو؟ هي هي اوپرو، سباب تو کچيو، ٻکي ٻهاري کڻي ويو. بچ بابل. هاڻ ماروي کي سرتيون چون پيون ته ماڻهو تو وٽ هتي انهي کوهه تڙ تي آيو، تو هن کي پاڻي ڏنو، هو توکي ٻهاري کڻي ويو، پوء ان سان ناتو نينهن ڪهڙو، ٺاهه ڪهڙو؟ بچ سهڻا بچ. واهه. نالو هي. نالو هي. نالو تو ڪيو، هاڻي نالو ڪهڙو؟ نالو هي. نالو تو ڪيو. نالو تو ڪيو. هاڻي نالو ڪهڙو؟ چئه تڪ جيڪا تو ڪئي، تو گهريو جيڪو سو مون توکي ڏنو. جي جي. هاڻ تون لهڻي ڇا مون کان؟ اڃا بچ. جيڪو تو ڏنو سو مون توکي ته ڏنو نه. بچي سائين. اڪي جوئي سوئي سڀ ڏنو مئي. بچ. ها. بچ بابا شير احمد بابا. وري چئو. نالو هي نالو تو ڪيو هاڻي نالو ڪهڙو؟ چوي ٿي هي سون زيور چاندي هيرا موتي سڀ تو لاء مون گڏ ڪيا ها هاڻي پسند کڻي تون ڪر. ها ڪري ها ڪري. مري وڃي. واه واه شير احمد بابا. سائين ڳجهارت قربان جرماني کول. سائين سر هيو نوري ڄام تماچي. جي ابا. سائين ڳجهارت جا اکر هئا ته نالو هي، نالو تو ڪيو هاڻي نالو ڪهڙو؟ سائين جڏهن سمي ڄام پنهنجن گهر وارن کي چيو ته سڀ ٺهي تيار ٿي منهنجي اڳيان اچو. سائين هن جون هيون اٺ گهر واريون. اٺن مان سائين ست سينگار ڪري آيون. باقي نوري چاري جيڪا آئي اها پنهنجي سادي ويس ۾ آئي. هاڻي سمو ڄام پيو چوي هنن نوري کي ته سڀ ٺهي تيار ٿي آيو تو سينگار ڇو ڪونه ڪيو؟ هاڻي نوري جو جواب آ سمي ڄام کي چوي ٿي ته نالو هي، نالو تو ڪيو، هاڻي نالو ڪهڙو؟ سي نالو آهي روپ، نالو آهي پسند، نالو آهي سينگار. چويس ٿي ته روپ هي، پسند تو ڪيو، هاڻي توسان سينگار ڪهڙو؟ واه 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 قربان واه واه قربان. ڳجهارتي منزل پري هئي پر اسان کي نصيب ۾ ئي آج ڳجهارتون جي ڪڍي وياسين.